معزز سامعین و ناظرین، انسان و زندگی بو قیمتی بلکہ ہر کیا وسار قیمتی خواہ سے دنیا کی دی کو نہ بائے ہے بچن زندگی و جم کر شخص لکھ و کیا دی صورت حالہ تان زندگی و تان حسین ختم کری کو کوشش نو کرے لکھ اس پسہن جنا ہتے رویان غم شیر کاکی سال 2019 چے ہترار پرشٹی گلگت بلتستان چے چترال و مختلف علاقان مجا تان جنن تنارتان گنستنی یعنی کہ خودکشی رنی یک وقت بچین اس پسفن امید بیلک و کوشش تی بیلک کہ خودکشی و واقعات نو بانی ہے سلسلہ او ای نظم نویشیسم ہتو بس خدمت پیش کو من ہے پیغامو اس پسف چسپیتی گلگت بلتستان چے چترالو کونا کونا تریسی تاکہ اگر کس جنا خودکشیو خیال دی کی شیر ہتت ہسے خیال و ترک کری زندگیو بیٹی اچی گینی و تان زندگیو شیلی کری شخصیانی پیش خدمت شیر تان شیلی زندگی ارجم خیال کری نشے تان سورا خوشیا مال مال کری نشے زندگی خدایو تحفتو ہمو سنبھال کری نشے شکر سوم ہمو شخصاو کمال کری نشے تان شیلی زندگی ارجم خیال کری نشے نبوش کیا وتی تو زندگیو سار بزار سختی دی کی ہے جنوتے نو جوش ازار یا خدایو دنیا یا گنجائش ہزار جوابو تلاو نلاو سوال کری نشے تان شیلی زندگی ارجم خیال کری نشے خوشاندی تو حال بوس کیا وت بوس غمن شکار کامیاب دی تو بوس ناکامیار دی دو چار تان کا پلو رنگ ہلاو نو بوس کیا وت نچار انوسان جام سخچے و یادگار ما حسال کری نشے تان شیلی زندگی ارجم خیال کری نشے کیا وات سریر زندگیو رہتتے بتنگ دنیا و احوال سریر تنار تان سب جنگ آسمان دو دیری سریر زمین دی بودنگ وقت و ازمائش و مجا عقل و استعمال کری نشے تان شیلی زندگی ارجم خیال کری نشے قدرت و یا نظام و جمش و یاری طول لے پیدا بویان رشتی چو یارا چی طول لے چان چوریو سارا چی گویان بہاری لولے تنار زوانو تون جاو تنو میدن بحال کری نشے تان شیلی زندگی ارجم خیال کری نشے شیر اغلین جیا زندگی تو مجام ہوش کرے خاص تخلیق خدایو تو تن مقام ہوش کرے قدر و قیمت زندگی و مدام ہوش کرے زندگی ہر و شخصاو کے قرآن تے مثال کری نشے تان شیلی زندگی ارجم خیال کری نشے
افسوس افسوس اس پتحت جنان، خوش نکری زندگی ضیا ارنیتان، اس پہوستوری راحت تن لاکسان، ہے قسمہ بغنی کانو ہے رہو محال کری نشے، تان شیلی زندگی ارجم خیال کری نشے، تان شیلی زندگی ارجم خیال کری نشے۔ شکریہ۔